بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ 6 مارچ ہے اور سرائیکی اجرک ݙینہہ ہے، اور اڄ دے موقع دے اتے میں جھوک چینل دا اور سی ای او رضوان قلندری صاحب دا بڑا مشکور ہاں کہ اے ویسے بھی سرائیکی تحریک واسطے تمام تر وسیب دا دورہ کریندن، ایونٹ کریندن، اور اڄ دا جیڑھا پروگرام ہے تاں اے سرائیکی قومی تحریک دے رہنماواں دی طرفوں ہے اور اشتراک ہے ایندے نال جھوک چینل وسیب دی آواز دا۔ 6 مارچ دے حوالے نال اساں صرف اتنی ڳالھ کریسوں کہ اڄ 6 مارچ صرف پاکستان اچ ہی نہیں، پوری دنیا جتھاں جتھاں سرائیکی ہے، او اپݨی اے نیلی اجرک پا کے اپݨی قومی شناخت دی اور اپݨی طاقت دی، اپݨے ہووݨ دا ثبوت ݙیندے پئن۔ اور پاکستان دے اندر سرائیکی قوم دے جیڑھے تہوار ہوندے، ایکوں حکومتی سطح تے مناوݨ دی بجائے اتھاں بلوچاں دا قومی تہوار حکومتی سطح تے منایا ویندے، پنجابیاں دا تہوار منایا ویندے، پشتوناں دا تہوار منایا ویندے، سندھیاں دا تہوار منایا ویندے، لیکن پاکستان دی جیڑھی سب توں وݙی قوم ہے اور پاکستان دے جیڑھے حکمران ہن، او ایکوں ہر حوالے نال نظر انداز کریندن۔ اور ساݙا مطالبہ ہے کہ جیڑھے ویلے قومی ایونٹ ہوندن، سرائیکی قوم دا ایونٹ بھی سرکاری سطح تے منایا ونڄے، تاں سرائیکی قوم جیڑھی اپݨے حق، اپݨے حقوق، اپݨی شناخت، اپݨے صوبہ سرائیکستان واسطے مسلسل جدوجہد کریندی پئی ہے، لیکن پاکستان دے او حکمران جماعتاں، او پیپلز پارٹی، نون لیگ، پی ٹی I, جمعیت علماء اسلام، جماعت اسلامی، ق لیگ اور او تمام جماعتاں جیڑھے اقتدار اچ ویندن اور سرائیکی قومی شناخت کوں منݨ توں انکاری ہن۔ تے سرائیکی قوم کوں وی ہک چیز سوچݨی چاہیدی ہے کہ جیڑھے جماعتاں تہاݙی شناخت کوں، تہاݙے حق کوں نہیں منیندے، تساں انہاں کوں ووٹ کیوں ݙیندے ہو؟ اساں انہاں تمام جماعتاں دا سوشل بائیکاٹ کریسوں، سماجی بائیکاٹ کریسوں، سیاسی بائیکاٹ کریسوں، اور اساں اپݨی قوم کول ویسوں، تنظیم سازی کریسوں، تحریک کوں مضبوط کریسوں، اور اوں دے نتیجے جب تئیں قوم اپݨا کردار ادا نہ کریسی، اپݨی طاقت کوں کٹھا تھی کے انہاں ظالم حکمراناں دے سامݨے میدان عمل اچ نہ آسی، تاں اوں ویلے تئیں ساکوں حقوق نہیں مل سڳدے۔ صوبہ سرائیکستان دا قیام، موجودہ سرائیکی قوم، سرائیکی قوم کوں اپݨا کردار ادا کرݨا چاہیدا ہے۔ اڄ صرف اجرک ڈے، جیڑھے نے ایکوں آہدن نا کلچر ڈے، بھئی کلچر صرف اجرک نہیں، کلچر دے وچ ساݙا ٻولݨ چالݨ، ساݙے عمارتاں، ساݙا ادب، ساݙا رہن، ساݙا سہن، ساݙی خوراک، ساݙا کھاوݨ، ساݙا پیوݨ، ساݙے تاریخی عمارات، ساݙے ہنرمند، اے سارا کلچر دا حصہ ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ عید توں بعد جھوک چینل وسیب دی آواز دے طرفوں سرائیکی کلچرل میلہ تھیسی اور وسیب دی آواز دا جیڑھا میلہ تھیسی، اساں ݙسیسوں کہ کلچر آہدے کیکوں ہن۔ کلچر دے وچ انساناں دے تمام تر، اور کلچر نسلاں کولوں جیڑھا ہے منتقل تھیندے، اور جیڑھا کلچر ہے او شہر دے لوکاں نے تے گم کر ݙتے۔ کلچر نسلاں کوں منتقل تھیندے۔ اساں جنہاں کوں، جتھاں بجلی کوئی نہیں، جتھاں سڑک کوئی نہیں، اگر اتھاں ونڄو تاں اتھاں زندہ کلچر اتھاں تہاکوں ملسی۔ انہاں دی تہذیب، رسم رواج، ہر شے موجود ہے۔ تاں ساکوں اپݨے کلچر دے تحفظ دی خاطر، اپݨی زبان دے تحفظ دی خاطر، اپݨے حقوق دی تحفظ دی خاطر انہاں تمام چیزاں دا حل جیڑھا ہے او ہے صوبہ سرائیکستان دے قیام وچ۔ جب تک صوبہ نہ بݨسی، اوں ویلے تئیں سرائیکی قوم کوں کوئی حقوق نہیں مل سڳدے۔ سرائیکی قوم شعوری طور تے اس چیز باور کر گھنن کہ جیڑھے تہاکوں نہیں منیندے، تہاݙے حق کوں نہیں منیندے، انہاں جماعتاں دا بائیکاٹ کرو، نہ چاؤ انہاں دے جھنڈے۔ تساں کیوں بلاول دے نعرے مریندے ہو؟ جیڑھا بلاول ارباں پتی ہے تے ساݙے بلاول مزدوری کریندے کھڑن، دربدر ہن، ٻنہاں شہراں چ ویندن۔ تساں اوں مریم دے کیوں نعرے لیندے ہو جیڑھی ارباں کھرباں پتی ہے؟ ساݙے مریم، ساݙے دھیاں بھیݨیں لوکاں دے گھراں چ جیڑھے لے کم کریندن، ساکوں اپݨی مریم نظر کیوں نہیں آندی؟ ساکوں اپݨا بلاول نظر کیوں نہیں آندا؟ آؤ سوچو اور ایں سوچ کوں پختہ کرو اور اپݨے حق دی خاطر سرائیکی قومی تحریک دا حصہ بݨو۔ ایں وقت میرے نال مہر رب نواز چاون صاحب ہن، جیڑھے ساݙے ٻہوں زیادہ سرائیکی تحریک دے حوالے نال متحرک ہن۔ نال حکیم غلام یاسین جتوئی صاحب ٻیٹھے ہن جیڑھے علی پور جتوئی توں ہن، میݙے نال نوجوان ساݙا رہنما ملک عبداللہ نواز بوہنا صاحب ٻیٹھے ہن، میݙے نال جناب ٻہوں سارے ٻئے دوست ٻیٹھے ہن، اور اساں اڄ عہد کریندے پئے ہیں کہ اساں ہر اوں جماعت دا بائیکاٹ کریسوں جیڑھے سرائیکی قوم، سرائیکی قومی شناخت اور صوبہ سرائیکستان دے انکاری ہن۔ اساں انہاں دے نال ساݙا بائیکاٹ ہے۔